عن الحسن بن علي أنه قال إياك وبغضنا فإن رسول الله صلى الله عليه وسلم قال لا يبغضنا أحد ولا يحسدنا أحد إلا زيد عن الحوض يوم القيامة بسياتم من نار. ذرا غور فرمائیں یہ فرمان منافقن کے لایا ہے. روایت آئے امام حسن بن مولا علی کا بیان کر تھا بیان کر تھا تا اساں اہل بیت اظہار جے بغض کھا بچو بیان کر تھا بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا فرمایا